آب هوا، کليل ماحول، پرسڪون ماحول. يقين ڪيو شام جي ٽائيم پورو شهر هتي نڪري ايندو آ. اڇا. هي هڪڙو روم آ فيملي هال. اڇا. هڪڙو فيملي هال آ. هاڻي ڪانن سائين مايون هاڻي ڪانن تان نه ڏسو هاڻي ڪانن. هي ٻيو ڪمرو. اڇا. هي ٽيون ڪمرو. ٺيڪ. ان کان علاوه سائين مان ڏسيان نه هتي جڏهن آچر جو ڏينهن هوندو آ نه پوء پڙي لڳندي آ نه جڏهن يقين ڪيو هتي گهٽ ۾ گهٽ 800 هزار ڊارسن شهزور گاڏيون ٽرڪيون رڪشا ڊوزر هتي جڳهه ئي نه هوندي آ مان وٽ ايتري ايتري گراهڪي ماني چانهه هي هو الحمدلله سائين تان اڳي ڏٺو هوندو ته مان ريڙهي هلائيندو هوم پلي کپائيندو هوم اڄ بي ايم ڊبليو گاڏي آ مونکي بي ايم ڊبليو ان هوٽل مان ڪمائي بس هاڻي الائي گنج ٿي ويا آهن ٻيا ڪاروبار کوڙ آهن سمٽ جي فيڪٽري آ گيهه جي فيڪٽري آ مان ڄڻ هوٽل ڪنهن کي ڏيان ڪو ڪمائي وڃي روزي ڪري ان جي ڪري مان کپايان ٿو باقي ٻي ڪا ڳالهه ڪونه هئي اهڙي هي سائين جاء نماز مسجد آهي هتي معنيٰ جاء نماز آهي مسجد نه آهي معنيٰ هتي ماڻهو مسافر نماز پڙهي سگهن ٿا ان کان علاوه هي ڪمرو آهي هو ڪمرو آهي هي سڄو وڏو هال آهي اچھا اچھا هي هال ٺهيل آهي سڄو هي سڄو وڏو هال ٺهيل آهي اندر ڪچن آهي بورچي آهي 15 ته واش روم سائين اچھا ها هي به سائين ڪمرو آهي تان وزٽ ڪيو ڀلي هي وري جيڪو آهي ڇهون نمبر ڪمرو آهي ان کان پوء هيڏي ڪچن آ پنهنجو هيڏي آب هوا آ. ها سائين ڇا خير ته آهي سائين؟ جن به نه آهن ڇا هتي با؟ نه سائين ڪاٿي آهن جن ڇا ٿيو آ توهان کي اچو ڏيکاريون توهان کي الله خير ڪندو ڪاٿي آهن جن سائين هتي واهه ڇا هيو؟ نه سائين ڪجهه به ڪونهي ائين اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي دلجاء ڪيو توهان سائين نو ٽينشن بابا اچو اچو جن ڪاڏي اڄڪلهه ماڻهو جن ٿي ويا آهن جن ڪاٿي آهن سائين اچو توهان ڪچن گهمايان مان اچو اچو سائين اچو توهان کي سائين غلط فهمي ٿي آهي جن ۾ نه اهو ڏيکاري هڪڙي ڏيکائي هوندي توهان کي ڏسو ته سڀ شهر جا معزز ماڻهو اچن سائين ڇا حال آهي خوش آهيو سائين ڇا حال آهي خوش آهيو خير خيريت هتي معنيٰ مون وٽ شام جو سڄو شهر ايندو آهي سائين سڀ آفيسر طبقو وڪيل ماڻهو وڏيرا ماڻهو معزز شهر جا ماڻهو تمام بهترين لوڪيشن تي هوٽل آهي جيڪڏهن توهان بسم الله ڪري هلائيندو وڏو ڪمائيندو سائين هوٽل مان يقين ڪيو اها ئي ڳالهه آهي باقي ريٽ جيڪو توهان کي مان فون تي ڏسيو يا منهنجي ادي توهان سان ڳالهه ڪئي ريٽ اهو آهي ڀلي توهان پاڻ وڃي صلاح ڪيو صلاح ڪري مطمئن ٿيو سمجهه ۾ اچيو ته اوڪي ڪيو نه ته توهان جي مرضي ٺيڪ آهي مون صلاح مشورو ڪري جي جي مان تو تي فون ڪندس thank you ٺيڪ آهي خدمت ڪيو چانهه پيو الله مهرباني thank you الله ڪري هنن کي پسند اچي وڃي. جان ڇٽي هن هوٽل مان، مان ته ڦاٿو آهيان، ڪو گراهڪ ئي نه ايندو آهي. هن کي ته ٻول ڏنم ۽ پڙيون هن 600 700 ڊارسن بيهندي آ، هيئن آ هونئن آ، ڪا شيء ڪونهي هتي هوٽل تي ڪو گراهڪ لڙي ئي نٿو، بر ۾ ويٺا آهيون جهنگ ۾. الله ڪري کپي ته جان ڇٽي اسان جي. ڇا حال آ رفيق؟ ڇا حال آ خوش آهيو؟ ٽاٽ مزي ۾ ٻيو ٺيڪ آ خيريت. ڳالهه ته ٻڌ روز هتي اچين ٿو هڪ ڏينهن ڇڏي ٻئي ڏينهن تي ائين چڪر هڻين ٿو پيو ۽ هاڻي به سڄي هن هوٽل کي ڏسين پيو ڳالهه ڇا ڇا مسئلو آ؟ بس هي هوٽل وٺان ٿو نه ڪيئن آ ڏي حال احوال. هوٽل وٺين ٿو؟ ها. اوئي ڇو چنڊائي کنيو ٿي زال جي پٺيان آ ڇا؟ ڇو سائين؟ بابا هن هوٽل ۾ ليڊيز هال ۾ جن اتي جن واش روم ۾ وڃ جن جنهن هال تي وڃ جنهن ٽيبل تي ويهه ڇڙو جن ئي جن. ها وا ڳالهه صحيح چئين ٿو مان به ڏٺو آ اڄ جن آهن نه معنيٰ هي ته ٿلهو مون کي اهي هوٽل ڏي پيو چئي پيو جن بن ڪجهه به نه آهن وڏي رش هوندي آ. اڙي اڳلي هفتي ۾ ويٺي ويٺي همراهه چانهه پيئن پيا ٺڪا جو جن چنبو ڪڍايو سو اتي ئي پيو اچي. اڇا اها ڳالهه آ. سائين اها ئي ڳالهه ٿي بچ وڃي ڪو خير خيرات ڪر اهو مان جهڙو توکي سچو ماڻهو مليو آهي توکي سڄو احوال ڏنو اٿئي اهو ٿلهو ته پنهنجي جان بچائڻ جي لاء ڪوڙا قسم کڻندو هوندو جيڪو گراهڪ اچي ٿو نه سائين هتي اٺ سو هزار ڊاڪسنا پينديون آهن آچر واري ڏينهن پڙي لڳندي آهي هاڻي مان کي ٻڌاء آچر واري وار تي ڪاٿي پڙي لڳندي آهي موڪل جي ڏينهن هن جي وري پڙيون هن اڇا اڇا صحيح صحيح نه نه مان هاڻي ئي بس فون ڪيانس ٿو هاڻي فون ڪيانس ٿو. فون کي ڇڏي ڏيس تون بس پاسيرو ٿي ويو فون ڪرائي نه چئو تون هتي نه آهي هيئن نه آهي هونئن نه آهي مرج آسري ۾ هجي توسان ٺڳي ڪري پيو ته تون به ڪجهه ٺڳي ڪريس آسري ۾ جيئن نه صحيح آ سٺو ٿيو جو ملين چڱو مونکي ٻڌائي مان پاڻ جيڪو آ نه مان هن ڏي ايندو هان مان اهو پر ڏنو هومانس کير اهو ايندو هانس قسط ڪئي هيم نڀاڳي سان سو ڏيڍ سو وٺڻ ايندو هان بس ان جي ڪري بس چلو ٺيڪ آ ٺيڪ آ مهرباني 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 يار هي مليو نه ته مان ته ويل پئجي مان هاڻي فون ڪيانس ٿو هلو ها دا کيرا هوٽل مان نه وٺندو مان يار مان جو جواب ٿي ها يار بس نه وٺندم نه جڏهن چيم نه نه بس اسان صلاح نه بيٺي ٺيڪ آ بس نه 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 ڪجهه به نه ٿي ٺيڪ آ ٺيڪ آ. ادا ڳالهه ته الله. چڱو هن مان جند ڇڏايم نه ته ويل ۾ پئجي وڃان ها. وڏي ڳالهه آ يار هوٽل وزٽ ڪرايومانس وڻيس ڪلهه ان جو ڀاء ڏسي ويو ان کي به وڻيو اڄ مطمئن ڪيومانس منٽ ۾ الائي ڪنهن جي ڪال آيس متان ڪنهن شيطاني ڪري روڪيس الائي ڇا. السلام عليڪم. وعليڪم سلام هوٽل ۾ جن آهن وڏي ڳالهه آ. ڇا جي ڳالهه آ؟ يار هي پاڻ وارو ناهي اهو لاشاري ڇا نالو اٿس جنهن جو رفيق رفيق جنهن منگلو به آهي باء پاس تي ها آيو هوٽل وٺڻ وزٽ ڪرايومانس هاڻي وري فون ڪري چئي ته مان نه وٺندم چئي هوٽل ۾ جن آهن. پٽ جيتر کير جا پئسا مان کي نه ڏيندي 52 هزار ايتر کڻي تون ڪيترا به زور لائيندين نه تنهنجو ڪو به هوٽل نه کڻندو. ڪيئن معنيٰ؟ 52 هزار کير جو مان کي ڏي مانجا واڙا ويا مينهون ويون هر شي ويو ٻه سال ٿي ويا آهن پئسا ٿو ڏين تون چئين ٿو ته هن هوٽل مون جان ڇڏائي مان هن ميرو کي روپيو نه ڏيان مان به نڪتو هليو وڃان ڇو؟ بابا وڪڻندم ته توکي پئسا ڏيندم نه مس ته اهو گراهڪ آيو الائي ڪنهن شيطاني ڪئي. مان چيومانس شيطاني هن ۾ ڇا جي آهي سڌي ڳالهه آهي پئسا ڏيندي مان چئن ماڻهن کي چوندم ڇا ته هوٽل آهي کير هلتي هيترو هلندو آهي هيتري مرغي نڪرندي آهي هيترو هيس ٿيندو آهي مان هن کي جهليم ته بابا هتي جنت ٿي هتي جيڪو آهي سو نه پڙي جون گاڏيون به اينديون نه ڪا شيء ڪجهه به ناهي مان به مجبوري ڪو پئسا وٺڻ اچان ٿو. يار پوء ان کي ته نه چيان وڪڻان توکي پئسا ڏيان معنيٰ شيطاني ڪرڻ ۾ مزو ٿو اچيو. سائين اڳ ۾ پئسا نه ته هي ڇا آهي پر هتي زندگي تنهنجي گذري ويندي نه هي هوٽل ٻيو ڪو مسواڙ تي کڻندو ئي نه. يار پئسا توکي ملدا نه هروڀرو شيطاني شيطاني نه ڪر نه مان پاڻ ڦاٿو آهيان هن مون نڪري جان ڇٽي ته توکي ڏيان ٻين کي قرض ڏيان نه خدا کي من شيطاني نه ڪر توکي پنهنجا پئسا ملي ويندا. نه سائين اڳ ۾ پئسا. بابا کپايان ته ڏيان نه هروڀرو هاڻي گراهڪ ٻڌن ٿا ماڻهو شرمندو نه ڪر اسان کي يار شيطاني نه ڪر يار پهرين پوان ٿو هيڏي ڏس بابا خدا اڌ ته ڏيڻ اڄ هاڻي نه هن مان ٽوٽر واري کي ڏيڻا آهن پتي واري کي ڏيڻا آهن سبزي واري کي ڏيڻا آهن توکي بس ڏيان. پوء مان کي نه ڏيندين؟ ڏيندومانء هوٽل کپي ته ڏيانء نه هروڀرو گراهڪ ٻڌندا ٿو ٿو اسان کي شرم ڪر بابا هيڏي ڏس پهرين پوان ٿو دعا ڪر ته کپي منهنجو اهو ٽوڙهو نڪري نه. جنهن ڏينهن لکت ٿيندي ان ڏينهن پئسا وٺندومانء. توکي پنهنجا پئسا ملندا. اهو مان ٻڌايائين. هروڀرو شيطاني ڪري هن کي بس روڪي ڇڏي. ها هن کي مان چيم سڌي ڌوڙ ڳالهه پئي ٿي ڪيائين. منهن ۾ مان چيم هن کي. ٺيڪ آ مان هلان ٿو هاڻي. ڌوڙ پئي ٿي سڄو ڪم وڃائي ٺيڪ آ مان هلان ٿو. بس ڪم ئي تان جو اهو آ معنيٰ ٻئي جو ڪم وڃايو معنيٰ شيطاني ڪيو تڏهن ته ٻوٿ ئي ڦري ويو ٿي شيطاني ڪري ڪري. ڏسان ڪهڙو هوٽل ڪهڙو هوٽل وٺي ٿو. ڪهڙو اچي ٿو هتي ڏائڻ به رهندي آ. رات جو ڏائڻ به هوندي آ هتي. ها ڏائڻ ته جن آهن. تون آ توکان وڌيڪ ڏائڻ ٻي ڪا هتي ته ڪونهي. ڀلي هجي نه هجي پئسا ڏيندي ڏسان ڪهڙو هتي اچي ٿو. ڏسو نه شڪل پنهنجي ڏٺي ٿي. مان جي شڪل کي ڇڏ تون پئسا ڏي ايترو. پئسا ملدا ئي نه بابا. بابا گهڻو نه ڳالهاء نه مان کي پنهنجا پئسا ڏي بس. مان ڏان مان جي شڪل خراب آ مان بيسرو آن مان گندو آن ڪنو آن مان کي تون ڇڏ ڌوڙ منهن ۾ وجهو مان کي پنهنجا پئسا ڏي. يار هروڀرو گراهڪ ادا پئسا ڏي يار مان کي. سيريس ڀاء ڏينداسين ڀلا هاڻي 50,000 لاء نه ڏينداسين ڪروڙن جو هوٽل آ 50,000 کي وي اڙي پاڻي پيا هيڏي ڇورا ٿڌو چانهه باقي ڪير چوندس چانهه به چئون ٿا وي وي تون وي پيس به چئس چئون ٿا پيس به چئون ٿا بس لڙ نه ڪندو ڪر ڀاء اسان جو خام کان توائي ڏيندو آ نه وري اسان شيطان آهيون اسان شڪل بيس بابا منهنجي غلطي آ مان شيطان منهنجو منهن ڪارو بس نه بس نه چپ ڪر هروڀرو هاڻي اهو ملي ته هن کي پارت کي چئو هوٽل ڀلو ٿي ان ڏينهن مذاق ڪئي مان ها مليو ته چوندو مان ٺيڪ آ مان چوان ته ڀاء هيڏي چانهه به ڏيو پاڻي به ڏيو جان ڇڏايو او شام صبح چانهه مانجي فري ٿي ها ها فري آ ها.